بیننده‌های گل، سلام علیکم. امیدوارم هر کجای دنیا باشین، امیت خوش، سلامت، صحتمند، جان شم جور باشه دیگه. بلده تمام شما آرزوی موفقیت نم. دیگه شما دوستا یک عده کامنت داده بود که از منطقه اربستوی ولسوالی ارزگان فیلم بگر. دیگه ما خو یزدان پویایم، باز از اینجا فیلم گرفته نشده بود. اگرچند زمستو یک دونه فیلم گرفتم و باز میمری ما سوخت و ده داخل میمری بود، خراب شد، دیگه فیلم گرفته نشد. دیگه ده بهار آمدم که از اینجا یک دونه ویدیو رو بلده شما عزیزا بگیرم دیگه. باز از اینجا مزاحم مردم بنده خدا شده، از اونجا هم دم و بنده خدا تیلو خدا بخش هم خبر کردم که ما از اینجا یک دونه ویدیو می‌گیرم و بیچاره روز روزم بود، خو بود دیگه. از اونجا باز او ر بیدار کردم، مزاحم خوش هم شدم، از خاطری که روزه استه، مردم ها که استه زیادتر که استه همونطور بعض وقتا در این وقتا که استه، یعنی نیمرزی روز ساعتای نزدیکای 11، 12 بچه که استه بعضی ها استراحت نه. اما یک دونه ویدیو رو مختصر بلده شما عزیزا امزی اربستو می‌گیرم. اربستو کسایی که از این منطقه باشه، دور باشه، عاقل دیار خوره، منطقه خوره می‌تنه که استه با دیدن امی ویدیو که استه واضح بینگرنه دیگه. دیگه از شما بیننده ها تشکری نم. گرچند ما خو با وجود از که در خدمت شما عزیزا قرار داشتم، می‌خواستم از این منطقه ویدیو بگیرم که کسایی درخواست داده بودن، از منطقه اربستو وقت ویدیو گرفته نشد دیگه. واقعا از تمام شما عزیزا معذرت می‌خواهیم دیگه. یعنی یک دونه ویدیو رم بلده شما عزیزا گرفتم، یعنی از منطقه اربستو. اگرچه اون طرف او خانه رم می‌خواستم ویدیو بگیرم، اینجا یک دونه خانه بود، باز اونجا که استه برای فعلا سیاسرای مردم این شیشته، اجازه ندارم دیگه. مختصر خود اربستو رو می‌گیرم دیگه. از شما بیننده های گل تشکری نم. امیدوارم چینل سابسکرایب کنید. اگر کدام کسی خاصی خواستن که از کدام کسی خاصی ویدیو بگیرم، از کدام نفر خاصی، باز او رم بلده شما عزیزا ویدیو می‌گیرم. اگر در کامنت نوشته کرد، باز کسایی با کدام شخص خاصی کار داشته باشه دیگه. اینمی قسم در خدمت شما عزیزا قرار دارم. امیدوارم که امی ویدیوها را لایک کنین، چینل سابسکرایب کنین. برم پایین، اگر کدام کسی از اونا یگان مصاحبه گرفتیم هم خوب، اگر نگرفتیم خو نگرفتیم دیگه. از تمام شما عزیزا تشکری نم. بیشتر در این قسمت اینیم که است مرکز عاقلش استه. این طرف ها هم یک مختصر اینجای خانه را هم بلده شما عزیزا نشان بدیم همیتر. خب، یعنی از او قسمت یک دانه مکتب هم داره به نظر میا دیگه. اگر رفتیم از او قسمت اونجا یک جای خوبتر بود، از اونجا بعضی خانه را اونجا رو ویدیو می‌گیرم، اگر نبود خو نبود دیگه. برای فعلا از اینجا پایین شده مورم. یک جهان از شما تشکر. برادرای گل، دیگه اینال ما از او قسمت اون ده اوجی ده پشت از او خانه از او خدا بخش قاسمی بشته بودم، بنده خدا را از اونجا فیلم گرفتیم این شواره. از اونجا اینال هم دم ده این طرف که اینی اربستو خوب میتر قشنگ تر به قد ازی موتور خیلی از سر از این کوه، از اینجا هم دوم که اون از اونجا از او خانه سربلا بشدیم. اینی خانه تیلو که استه، اینی خانه از این قسمت دیگه. از اونجا یک راه بود، اگه از اونجا قد موتور از سر سر کوه هم ده. در این قسمت ها که بلده شما عزیزا امی منطقه اربستو ره بسیار میتر واضح تر ویدیو بگیرم، باز که سیل کنین از این ویدیو خوش شم بیه. و همچنان مناطق او جایی مرکزی پیشتر از اونجا خوب فهمیده نمیشه دیگه، از اینجا خوبتر فهمیده میشه. یعنی که استه مسجد ازی بندای خدایه. اگرچند زمستو اینا یک دونه ویدیو رو که گفتم گرفته بودم، خو حذف شد از پیش مر، میمری مه سوخت. در مسجد تقریبا کلگی می عاقل اربستو برادرا جمع بودن اونجی. یک مقدار درخواست کمک هم کرد، گفت مو می‌خوای مسجد بازسازی کنی، نو جور کنی، چیزا دیگه. از او اونمور یک ویدیو گرفتیم بلده شما عزیزا. خب او نشد، از او گذشته دیگه. اینال اینجا هم دیم، یعنی قسمت بلده شما عزیزا بگیرم. یک دونه مکتب هم داره، خبر نیم مکتب شی متوسطه باشه که ابتداییه یا بیخی. خلاصه یک مکتب هم اینجا است. حدود تقریبا از گفت خودگون از اینا بندای خدا را یگان 40 خانه مقدری ها هست در قسمت ها. یعنی می بودک از منطقه اربستو و کسایی که از اینجا بودک دیگه. امیدوارم که ازی حتما خوشش بیه، سیل کنید ویدیو را دیگه. اینی قسمت ها را از اینجی گذشته، بنده خدا اونجی قاد زمین خو که است علف را دوا می‌زنه، زمین را دوا می‌زنه که چی نشنه، گندم با که است رشد کنه و پیشرفت کنه. یعنی مختر دیگه. اینمی اربستوی قسمت های آخرش هسته. از اینجی دیگه از او شی او قدر خانه نیه، یک دو خانه فکر کنم که باشه نباشه دیگه. یعنی می ره شمو ازا دیگه درخواست میه که امی چینل حتما انشالله سابسکرایب کن، ویدیو ها را لایک کن دیگه. یعنی امی بود از منطقه عربستونی، ولسوالی ارزگان.